داغ بیزیم، دره بیزیم، یاغ بیزیم، کره بیزیم، آناش بیزیم، فره بیزیم. بونلار بیزیم اولا-اولا، بس نییه اللرده قالیب گؤزون؟ دایان دئییم، هله قورتارماییب سؤزوم. دایان دئییم، هله قورتارماییب سؤزوم. چونکی من، من دئییلم، اؤزگه‌یم. اؤزگه‌لره گوزگویم. منه آرخا دورمایینجان، منه آرخا دورمایینجان، اؤز باجیم، اؤز قارداشیم، تکم، تک. اونلار منه یار اولونجا، دوشمانلاریم خوار اولونجا، گرک منده بیر داغ کیمین اولسون دؤزوم. اونلار منه آرخا دورسا، اوندا من اوللام اؤزوم. دای اللرده قالماز گؤزوم. ساغ اول.